السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ اڄ اساں سارے دوست بے نظیر برج دے اتے موجود ہیسے، کیونکہ اڄ ساکوں اپݨے سوہݨے بھرا ڈاکٹر امتیاز علی سولنگی صاحب نے دعوت ݙتی ہوئی ہے، کیونکہ او بݨویندا پئے، جگہ بݨوائی اس، دکاناں ہݨ اوندیاں تیار تھیندیاں پئن، تے ہوں سلسلے چ او ساکوں اڄ دعوت کرویندا پئے۔ اڄ ساݙے کٹھے جیڑھے ساݙے پیارے پیارے بھرا ہن، شیخ نواز احمد صاحب ہن، اوندے نال سردار اللہ بیگ صاحب ہن، اوندے نال کھڑن ڈاکٹر امتیاز علی سولنگی صاحب، ہوندے نال کھڑن سردار ملوک خان گوپانگ صاحب۔ تے اساں اڄ سارے بھرا میں دعوت کھاوݨ آئے سے ڈاکٹر صاحب توں۔ تے ڈاکٹر صاحب ٻہوں اچھا بندے کہ او گاہے بگاہے ساکوں دعوت وی کھویندا رہندے، تے اساں وی ہونکوں کھویندے رہندے سے، اے ڳالھ نی۔ تے ہݨ جیڑھا ہے اڳی تے سفر انشاءاللہ کوٹ مٹھݨ ویندے پئے سے، کوٹ مٹھݨ کہیں ہوٹل تے ٻہہ تے مچھی کھمسوں، تے انشاءاللہ اڳی تے جیڑھے سارے او تہاکوں ݙکھیسوں ویندے۔ تے ہݨ اساں ہوٹل دے اتے پہنچ ڳئے سے، اے ݙیکھو کہ اساں ہوٹل تے ٻیٹھے سے، لیکن تہاکوں کھاوݨ پیوݨ کائنا ݙکھیسوں۔ اے ݙیکھو اساں ہوٹل دے اتے موجود ٻیٹھے سے، اے ساݙے سوہݨے بھرا سردار ڄام اللہ بیگ گوپانگ صاحب ٻیٹھن، اوندے نال شیخ نواز صاحب ٻیٹھن، میݙے نال ڈاکٹر امتیاز الہی تے ملوک خان گوپانگ صاحب ٻیٹھن۔ تے خواجہ صاحب توں واپس آمدے پئے ہاسے تے بن دے نال ہک کیارا ہا کݨک دا، بڑا ہی زبردست تے عجیب و غریب کیارا ہا۔ اوندے ایسے سٹے ہن کہ ساکوں رکݨ تے مجبور کیتے نے۔ اڄ اساں آکھیسے کہ بھئی ناظرین کوں اے چیز وی ݙکھاؤں کہ اے جگہ، اے چیز اساں اڄ تک نہیں ݙٹھی، تے ہیں سانگوں جیڑھا ہے، ہیں سانگوں اساں تہاکوں وی ݙکھیندے پئے سے کہ اے عجیب و غریب کݨک تساں ݙیکھو۔ شاید اے کݨک اڳے تساں وی نہ ݙٹھی ہووے، لیکن بج بڑا زبردست ہے۔ اوسط وی وی آئی پی ݙیسے، ایں نہ کہ اوسط نہ ݙیسے۔ جتنا اوندا لمبا سٹا لڳدے، جیہو جی اوندا قد لڳدے، بڑا ہی پیارا سٹا ہے، ٻہوں پیارا سٹا ہے۔ تے انشاءاللہ تساݙا وی ہاں ٹھرسے تے ساݙا ݙیہدے ہاں ٹھردا کھڑے۔ تے ہیں سانگوں ساݙے جیڑھے خان ہن، او حیران تھئے کھڑن، پریشان تھئے کھڑن بھئی اے کیڑھی چیز ہے۔ لیکن ساݙے کٹھے ہک ایسا بندہ موجود ہے جیں ساری زندگی کسان کیتی ہے، اوں کھیتی باڑی کیتی ہے، تے اوں بندے کوں ہیندا ناں دا پتہ ہا۔ ہوں ساکوں ݙسائے کہ اے کݨک دا ناں فلانا ہے، بمبین، بمبین کݨک دا ناں ہے۔ تے ہوندا انٹرویو وی تہاکوں اساں ݙکھیندے سے کہ سردار اللہ بیگ صاحب گوپانگ صاحب ساݙے کٹھے موجود ہن ہیں ٹائم، تے ہوں کنوں اساں پچھدے سے جو خان صاحب اے کیا شے ہے؟ ݙیہدے کھڑن کہ بھئی اے کیہو جی کݨک ہے۔ سردار بشیر خان، تساں کسان وی رجسٹر ہو۔ جی ہاں سر۔ تے اے ݙسو اے کیڑھی کݨک ہے؟ اینکوں سݙدن سی پمبین۔ پمبین۔ ہاں، سرائیکی اچ ایندا ناں پمبین ہے۔ اچھا۔ اینکوں گورنمنٹ نے پتہ نہیں جیڑھا ناں ہی رکھیا ہوئے۔ اے کتنی اوسط ݙیسے آپاں کوں؟ ایندی اوسط اندازہ نہیں لاتی، اے پہلے زمانے چ ہوندیاں ہن اے۔ اچھا۔ اے ہݨ اڄ آندے پھر سے کافی عرصے دے بعد اساں اے بیچی۔ اچھا، پہلے دور وچ ہوندا ہا؟ پہلے دور وچ۔ کݨک ہوندیاں ہن، او دور وچ ہوندی ہے۔ تقریباً 100 مݨ تاں ݙیسے ݙیسے۔ 100 نوں کم ݙیسے، شاید ݙے سڳدی، اللہ سئیں برکت چا پاوے۔ لیکن کݨک ٻہوں اچھی ہے، سٹا ٻہوں زیادہ وݙا ہے۔ ہک منٹ اڳی تے چا تے سٹا ساکوں ݙکھیسو سہی۔ اے ماشاءاللہ سئیں ٻہوں وݙا سٹا ہے، ٻہوں وݙا سٹا ہے جی ہاں۔ اڄݨ تھیوݨا سی، اے اتوں کچا کھڑے ݙیکھو۔ اچھا۔ جی ہاں، جی ہاں۔ اے تے ودھدے ویسے جتنا ودھ۔ جی ہاں، ودھسے۔ Thank you sir جام صاحب۔ خان صاحب بہت مہربانی تہاݙی۔ ٹھیک ہے سر، ٹھیک۔ ہݨ سئیں اساں خواجہ صاحب توں واپس آ تے بے نظیر برج دے تلوں آ ڳئے سے تے اتھاں آپاں تے یار دوست ٻٹ کڑاک لیندے پئے سے تے او ٻٹ کڑاک تہاکوں وی سݨیندے سے، کیونکہ ساݙے پیارے پیارے بھرا ہن، ٻہوں قسمت نال ہک ٻئے کوں ملدے سے۔ ٹائم بڑا اڄ کل دا جیڑھا ماحول ہے کہ ہر بندہ اپݨے کمیں کاریں اچ بزی ہے، تے انہیں دی ولا وی مہربانی ہے ڈاکٹر صاحب دی کہ اڄ اساں پنجئی بھراویں کوں کٹھا کیتے سے چا۔ آپاں تے یاریں دوستیں دی ٻٹ کڑاک لڳی ہے، او وی تہاکوں ݙکھیندے ٻیٹھے سے ایچ کے ٹی وی 70 تے۔ تے سارے دوست اساں کولڈ ڈرنک پیندے ٻیٹھے سے، تے ساݙے پیارے بھرا ہن سارے، مہربانی ہے انہیں دی جو ساݙے کٹھے ہن۔ تے سب توں سہرا ویندے ڈاکٹر صاحب کوں، جنہیں ساکوں کٹھا کیتے، اوندی ولا وی شکریہ، ہر موڑ تے اساں اوندا شکریہ ادا کریسوں۔ ناظرین، اے تساں ݙیہدے پیو کہ اساں ہݨ پل دے تلوں موجود ہیسے، جتھاں پاݨی دا نام و نشان کینی، ریت ہی ریت ہے۔ تے بہرحال جیڑھی ہوا چلدی پئی ہے، ٻہوں پیاری ہوا ہے، ٹھنڈی ہوا ہے تے بڑی خوبصورت ہوا ہے۔ تے اوں توں بعد اے ݙیکھ گھنو کہ بڑا پیارا موسم بݨیا کھڑے اڄ دا، بڑا خوبصورت موسم ہے، پیاری ہوا ہے۔ ہݨ اساں اتھاں آ ڳئے سے، اے ساݙے سوہݨے بھرا ڈاکٹر امتیاز الہی سولنگی صاحب ہن، انہیں ساکوں دعوت کھوائی ہے تے اساں خود انہیں کوں بوتل تے پٹرول موٹر سائیکل دا افورڈ کیتے۔ اوندے نال ساݙے ٻیٹھے نال شیخ نواز صاحب، انہیں کاچی کھوائی ہے بھراویں کوں۔ اوندے نال ٻیٹھن سردار اللہ بیگ صاحب، او ساݙے مہمان ہن۔ لیکن جیڑھے ٻیٹھن خان ملوک صاحب، انہیں دا ٻٹواں رستے ڈھہ ڳیا ہا تے اے خرچہ کوئی نہیں کر سڳے۔ لیکن ہکو ارمان ہے، اے ہݨ آکھیے کہ بھئی اڳلی دعوت جیڑھی میں کھویساں۔ اے توں اساݙے محفل دا سہرا ہیں، کیونکہ تیرا پیار اساں بھلا نہیں سڳدے۔ تے ڈاکٹر صاحب، کیا حال ہے سئیں؟ ٹھیک سئیں۔ اے کیڑھی خوشی ہے ساکوں دعوت کھوائی ہے سئیں؟ اساں سئیں دکاناں کیتے تے۔ اچھا۔ اوندی خوشی ہے جی۔ گھر بیٹی ہے، اوندی خوشی ہے جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تہاݙی مہربانی، سارے بھراویں کوں کٹھا کیتے وے۔ چاچا نواز صاحب توں اساں اڄ شعر سݨدے سے، جہانزیب پتہ کیا آہدے۔ السلام علیکم سئیں۔ چاچا نواز دی بیٹری لو ہے۔ چاچا نواز سئیں، ساکوں سݨیسو او شعر جا سݨیندے رہندو۔ ہاں جی یار، شعر ختم ہے۔ نہ، اساں سݨنا ہے بہرحال۔ جام اللہ بیگ صاحب، تساں کوئی اڄ ساکوں خان صاحب سݨاؤ اڄ۔ جام صاحب، بس شعر و شاعری کݙاہیں نہیں کیتی پتر۔ بس ہک کہیں کوں فرمائش تاں کر سڳدو۔ بس ماما نواز صاحب، کوئی تھوڑا ہک ݙو بند پڑھو چا۔ میں بیمار چا۔ تھوڑا ہک ݙو شعر پڑھو چا۔ بیمار چا ٻیٹھا۔ سئیں، ہݨ ساریاں دی فرمائش ہے تہاݙے اتے۔ میرا حالات۔ ہک منٹ، میں جی تکیسوں اتے، ݙیکھو تاں سہی۔ تہاݙی حالت لوکیں کوں ݙکھیندوں کہ بھئی عشق اچ کیا تھی ڳئے۔ عشق بندہ مر ڳئے۔ تساں سئیں کوئی سݨاؤ سئیں سردار ملوک صاحب۔ ڈاکٹر تو اسی دا حال ہے یار۔ ہاں سئیں۔ تساں سئیں خان صاحب، تساں ٹرالی اڄ مُل نویں کیتے وے۔ اوندی کݙاں ساکوں دعوت کھویسو؟ عہد کرو اڄ ساݙے نال۔ کݙاں کھویسو سئیں؟ چاچا نواز سئیں جیڑھا ݙیہاڑا مقرر کر ݙیسے ول انشاءاللہ سارے بھرا کٹھے ہوسوں۔ ہاں سئیں، چاچا نواز سئیں، تہاݙے تے ڳالھ آ ڳئی ہے، کیڑھے ݙینہہ دعوت کھاوݨی آپاں؟ کوئٹہ ہوٹل تے۔ سردار ملوک خان۔ کھویسے آپاں کوں؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے سئیں، مہربانی سئیں سارے بھراویں دی۔